ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ ئۇنىۋېرسال قانىلىمىزغا خۇش كەلدىڭلار. مەن دوستۇڭلار رامىلە ئابلىمىت. بۈگۈن 2020-يىلى 5-ئاينىڭ 7-كۈنى، پەيشەنبە. بۈگۈنكى پروگراممىمىزدا كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى تۇيغۇن ئابدۇۋەلى بىلەن ئۆتكۈزۈلگەن سۆھبەتنى دىققىتىڭلارغا سۇنىمىز. ئالدى بىلەن شائىرنىڭ كىتابىنى بىر قېتىم تونۇشتۇرۇپ ئۆتەي. قولۇمدىكى بۇ كىتاب شائىرنىڭ تۇنجى كىتابى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ كىتابىغا ۋەتەن ئىچى ۋە سىرتىدا يازغان شېئىرلىرىدىن 133 پارچىسى كىرگۈزۈلگەن. كىتابنىڭ بەدىئىيلىكى ناھايىتى يۇقىرى، تىلى ناھايىتى چىرايلىق. بۇ كىتاب بولسا كۆزلىرىمدە مۈگدەيدۇ قۇياش ناملىق كىتابنىڭكى سلاۋيا يېزىقىدىكى تەرجىمىسى. قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىز كىتابنى سلاۋيا يېزىقىغا تەرجىمە قىلىپ، يەنە مۇنداق لېنتا قىلىپ ئىشلەپ چىقارغانىكەن. ئوقۇلۇشىمۇ، سېتىلىشىمۇ ناھايىتى ياخشى بولغان، تەسىرى ناھايىتى ياخشى. قولۇمدىكى بۇ كىتاب ۋەتەن سىرتىدىكى تۆت شائىر دېگەن كىتاب بولۇپ، بۇنىڭغا ئەخمەت ئىگەمبەردى، مەمتىمىن ھەزرەت، تۇيغۇن ئابدۇۋەلى، سۇلتان مەھمۇد قەشقىرى قاتارلىقلارنىڭ شېئىرلىرى ۋە تەرجىمىھاللىرى كىرگۈزۈلگەنىكەن. بۇ بولسا چاغداش ئۇيغۇر تارىخى. بۇ كىتابقا ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى شائىر ۋە يازغۇچىلارنىڭكى تەرجىمىھاللىرى كىرگۈزۈلگەنىكەن. ئەگەر مۇشۇ كىتابلارنى ئوقۇشقا قىزىقساڭلار، مەن بىلەن ئالاقىلاشساڭلار، سىلەرگە يەتكۈزۈپ بېرىشكە تىرىشىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تۇيغۇن ئەپەندىم، ياخشىمۇسىز؟ ياخشى. ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. ھۆرمەتلىك تۇيغۇن ئەپەندىم، سىزنى ۋەتەن سىرتىدا، ۋەتەن ئىچىدە بولسۇن، سىياسىي پائالىيەتچى ۋە تەشكىلاتچى دەپ چۈشىنىدۇ. بىز بۈگۈن سىزنىڭكى سىياسىي ھاياتىڭىز ئەمەس، شېئىرىي ھاياتىڭىز ھەققىدە پاراڭلاشساق. رەھمەت. سىز مۇشۇ شېئىرىيەتكە قاچاندىن باشلاپ قەدەم باسقان؟ مەن 1987-يىلى 8-ئاينىڭ 11-كۈنى ئاقسۇ گېزىتىنىڭ جەنۇب شامىلى بېتىدە ئېلان قىلىنغان تۇنجى شېئىرىم ئۇستازىم ناملىق شېئىرىم بىلەن ئەدەبىيات، ئىجادىيەت سېپىگە كىرىپ كەلگەن. رەھمەت. ئەمدى مەن سىزنىڭ شېئىرلىرىڭىزنى ئوقۇدۇم ھەم ئوقۇيمەن داۋاملىق. سىزنىڭ شېئىرلىرىڭىزدا ناھايىتى بىر كۈچلۈك مۇھەببەت پۇرىقى بار. سۆيگۈ، مۇھەببەت، بەزىدە ھەسرەتمۇ بار بۇنىڭدا. ئەمدى سىز مۇشۇ شېئىرلاردا نوقۇللا شۇ مۇھەببەتنى تەسۋىرلەش ئۈچۈن يازدىڭىزمۇ ياكى ئىچكى ھېسسىياتىڭىزدا باشقا دېمەكچى بولغان سۆزلىرىڭىز بارمۇ؟ بۇ شېئىرلىرىمنى تازا ئوقۇپ كۆرسىڭىز، شېئىردا كۆرۈنۈشتە مۇھەببەت، يەنى مۇھەببەت دېگەن بۇ يەردە يالغۇز قىز ياكى يىگىتكىلا ئەمەس. يىگىت ئارىسىدىلا بولمايدۇ. بۇ ۋەتەن بىلەن ۋەتەننىڭ پەرزەنتلىرى ئارىسىدا، تۇپراق بىلەن تۇپراقتا يېتىلىپ چوڭ بولغان شۇ ئىنسانلار ئارىسىدا بولىدۇ مۇھەببەت. ھەتتا بەزى ئىنسانلارنىڭ مۇھەببىتى ھايۋانلار بىلەن بولغان مۇھەببەتلىرىمۇ بولىدۇ ھەر خىل. يەنى شۇڭا بۇ شېئىرلارنى ئوقۇسىڭىز، پەقەت مېنىڭ شېئىرلىرىمدا قىز ۋە يىگىت ئارىسىدىكى مۇھەببەت ئەمەس، ۋەتەن مۇھەببىتى كۆپرەك ئەكس ئەتتۈرۈلىدۇ. ئەمدى مەن سىزنىڭكى ۋەتەندە تۈرمىلەردە ياتقانلىقىڭىزنى بىلىمەن. 4 يىل بولسا كېرەك، شۇنداق تۈرمىدە ياتقانسىز. ئۇنىڭدىن كېيىن تۈرمىدىن چىقىپ، ئاندىن كاناداغا يەرلەشتىڭىز. ھازىر كانادادا ياشاۋاتىسىز. كانادا شەرقىي تۈركىستان ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسى. ئەمدى سىزنىڭكى بۇ شېئىرلىرىڭىزدا تۈرمىدىن بۇرۇن يازغان شېئىرلىرىڭىز بىلەن تۈرمىدىن چىققاندىن كېيىنكى يازغان شېئىرلىرىڭىز ئوتتۇرىسىدا بىرەر بىر ئۆزگىرىش بولدىمۇ؟ ئۆزگىرىش بار. چۈنكى بىز تۈرمىدە ياتقان ۋاقتىمىزدا، تۈرمىدە ياتقان ۋاقتىمدا تۈرمىنىڭ ئىچىدىكى ئازاب، ئوقۇبەت، بۇرۇقتۇملۇق، ئۇ يەردىكى ئىشكەنجىلەر، ئۇ يەردىكى ھەر خىل ئىدېئولوگىيە بىلەن كىرگەن ئىنسانلار، ھەر خىل جىنايەتلەر بىلەن تۇتۇلغان ئىنسانلارنىڭ كۆز قاراشلىرى، كەچۈرمىشلىرىنى يەكۈنلىگەندىن كېيىن چىقىپ يازغان شېئىرلار بىلەن تۈرمىگە كىرمىگەندىكى شېئىرلار تامامەن ئوخشىمايدۇ. مەسىلەن، تۈرمىگە كىرمىگەندە مەن شائىر ئوسمانجان ساۋۇت، قۇربان بارات، ئارسلان قاتارلىق شائىرلاردەك شۇ شائىرلاردىن ئۈلگە ئېلىپ، ئاساسىي جەھەتتىن ئارۇز ۋەزىنلىك، ئالماش قاپىيىلىك شېئىرلار بىلەن شۇغۇللانغان. تۈرمىدىن چىققاندىن كېيىن شۇ ئۇيغۇر يېڭى شېئىرىي ھەرىكىتى باشلىنىپ، خېلى ئەۋجىگە چىققان بولغان بولغاچقا، بۇ دەۋردە يېزىلغان شېئىرلاردىن بىراز ئۈلگە ئالغان ئاساستا چاچما، ئەركىن، پىكىرنى ئەركىن تاشلايدىغان شېئىرلار يازدىم. ئاساسىي جەھەتتىن بۇ شېئىرلاردا ۋەتەن مۇھەببىتى، ئىسيانكارلىق ئىنسانلاردا بولغان. ئىسيانكارلىق روھىدا. بۇلارنى ئەكس ئەتتۈرگەن، ئىمكان قەدەر قىزىم ساڭا ئېيتاي، كېلىنىم ساڭا ئاڭلا دەپ ئىپادىلەش ۋاسىتىلىرى بىلەن ئوبرازلىق تەپەككۇر ۋە ھېسسىياتقا تايىنىپ، ئۇنىڭغا سۆزلىگەن بولۇپ، بۇنى ئىپادىلىگەن ئىشلار ناھايىتى كۆپ. مەسىلەن، شېئىرلىرىمدا مەيلى كېپىنەك قىزنى مىسالغا ئالايلى، ئۇنىڭدا قارىسىڭىز، بىر ھېلىقى، يەنى يىگىتلەرنى ئالدايدىغان بىر قىز بالىنىڭ كۆرۈنۈشىدە كۆرۈنىدۇ، ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. يەنە باشقا، مەسىلەن، قۇش دەيدىغان بىر شېئىر بار. قۇش توغرۇلۇق مەن بىر ئالتە-يەتتە پارچە شېئىر يازدىم. بۇنىڭ ماڭا كىتابتا ئۈچ پارچىسى بار. چۈنكى بۇنىڭدا ئوسمانجان ساۋۇت مەشھۇر شائىرىمىز، ياتقان يېرى جەننەتتە بولسۇن. بۇ تاغلار توغرۇلۇق ئەڭ جىق شېئىر يازىدىغان ئادەم. شۇڭا مەنمۇ مۇشۇ سىز قۇشلار توغرۇلۇق قۇشلار توغرۇلۇق بىرەر شېئىر يازغان. چۈنكى ھېسسىياتىمدا قۇشتەك ئۇچۇپ كەتسەم، بولۇپمۇ تۈرمىدە ئەڭ ھېسسىيات قىلىمىز، يا ئاللا، بىزگە بىر قانات بەرسەڭ، مۇشۇ نېمىدىن، ھېلىقى ھاۋا ئالماشتۇرۇشقا چىققاندا چىقىپ كەتسەك، ئۇچۇپ كەتسەك دەپ، شۇنداق تەسەۋۋۇرلارنى قىلاتتۇق. شۇنىڭغا ئوخشاش، مەنمۇ ئاشۇ تۈرمىدىن چىققاندىن كېيىن، تۈرمىدىكى ئۆزىمىزنىڭ تارتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى ۋە ئۇ ئازاب-ئوقۇبەتلەرنىڭ بىزگە كىم ئېلىپ كەلگەن بۇ ئازاب-ئوقۇبەتلەرنى؟ ئۇنى پەقەت خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ شۇ ئازابلارنى بىزگە بەرگەنلىكى تۈپەيلىدىن، تۈرمىدىن چىققاندىن كېيىن شېئىر يېزىش ئۇسلۇبۇم تامامەن نېمە بولاپ كەتكەن، ئۆزگەرگەن. مەسىلەن، تارىم ژۇرنىلىنىڭكى تەڭرىتاغ تارىملاردا ئېلان قىلىنغان بەزى شېئىرلىرىم قارىسىڭىز، ئاساسىي جەھەتتىن نېمىسى ئوخشىمايدۇ. ئىپادىلەش ئىپادىلەش ئۇسۇلىدا بىراز ئۆزگىرىش بار، دەڭە. ئەمدى بىر خىل ئىسيانكارلىق روھى بار دېسەك بولىدۇ بۇنىڭدا. شۇنداق، شۇنداق. ئەمدى سىزنىڭ شېئىرلىرىڭىزدا مەن سىزنى مەن ئەمدى بۇرۇن تونۇيمەن. سىزنىڭكى مۇشۇ ئوسمانجان ساۋۇتنىڭ ئۆيىگە تولىراق بارىدىغىنىڭىزنى بىلەتتىم. ھەممىمىز بىلىمىز، ئوسمانجان ئاكام ناھايىتى پەزىلەتلىك، ناھايىتى ئاتاقلىق شائىر. ئۇنىڭ شېئىرلىرىمۇ بەك چىرايلىق. سىزنى مەن تولىراق ئەشەدە كۆرەتتىم. ئەمدى سىزنىڭ شېئىرلىرىڭىزدىمۇ بەزىدە مۇشۇ ئوسمانجان ساۋۇتنىڭ شېئىرلىرىنىڭ پۇرىقىنى كۆرگەندەك بولىمەن-دە، ئەمدى بىر پۇراقلارنى سېزىمەن. سىز مۇشۇ ئوسمانجان ساۋۇتنى ئۆزىڭىزگە ئۈلگە قىلىپ، ئەمدى شۇنىڭغا ئۇستاز تۇتقان ئاساستا يازغانمىسىز بۇ شېئىرلىرىڭىزنى ياكى؟ خوش، بۇ ياخشى بىر سوئال بولدى. چۈنكى ھەر قانداق شائىر ياكى ھەر قانداق يازغۇچى مەلۇم بىر يازغۇچى ياكى شائىرنىڭ تەسىرىگە 100% ئۇچرايدۇ. ئۇچرايدۇ، ئەلۋەتتە. مەسىلەن، يېزىلىش ئۇسلۇبىنى بەزىدە دوراپ يازىدىغانلارمۇ بار، بەزىدە ھەتتا ئوغرىلايدىغانلارمۇ بار، كۆچۈرۈۋالىدىغان. بەزى ھېلىقى شەكىلنى ھەر خىل مەنىسىنى بىر خىل شەكىلگە كەلتۈرۈپ كۆچۈرىدىغانلارمۇ بار. شۇڭا مېنىڭكى ئوسمانجان ساۋۇتنىڭكى ئالماش قاپىيىلىك شېئىر يېزىش ۋە شېئىردىكى تىلنى ئىپادىلەش ناھايىتى ئوسمانجان ساۋۇتنىڭ شېئىرلىرىدا ھەر قانداق شېئىرىسىنى ئوقۇسىڭىز، ئەڭ ئاز دېگەندە 10 سۆز، يېڭى سۆزنى كۆرىسىز. پاساھەت، ناھايىتى يېڭى، ئىشلىتىلمىگەن سۆزلەرنى كۆرىسىز. چۈنكى ئوسمانجان ساۋۇت داۋاملىق دەيدىغان شائىر دېگەن شۇ مىللەتنىڭ تىل بايلىقى، ئۇنىڭ ئۈچۈن شېئىرلاردا تىل ئىشلىتىشتە ناھايىتى ئۇستا بولۇش كېرەك. ئەمدى مۇشۇ يەردە بىر گەپنى قىستۇرۇپ قوياي. ئەمدى ئوسمانجان ئاكام ھەقىقەتەن ئەمدى ئاتاقلىق شائىر، ھەممىمىز بىلىمىز، شېئىرلىرىمۇ بەك گۈزەل. ئۇنىڭ ئالمىدەك يۈرەكتە ئالەم سۆيگۈ دېگەن شېئىرلىرىمۇ ناھايىتى جىق غۇلغۇلا قوزغىغان. ئەمدى مەن ئوسمانجان ساۋۇتنىڭ ئۆيىگە كىرسەم، داۋاملىق بىز كىرىمىز، قوشنا ئولتۇراتتۇق، ئۆزىڭىز بىلىسىز. ھە، يولدىشىم بىلەن ئىككىسى بىر يەردە تارىم ژۇرنىلىدا ئىشلەيتتى. بىز ئائىلىسى بىلەنمۇ ئۇرۇق تۇغقاندەك ئۆتكەن. ئەشەگە كىرسەم، ئوسمانجان ساۋۇتنىڭ ئۈستىلىدە رۇس شائىرى سېرگېي يېسنىننىڭكى چوڭايتىلغان رەسىمىنى كۆرەتتىم. شۇنداق. كېيىن مەن ئوسمانجان ساۋۇتنىڭ شېئىرلىرىنى قېتىرقىنىپ، ئىچكىرىلەپ ئوقۇغاندىن كېيىن، ئوسمانجان شائىرنىڭ شېئىرلىرىدا خۇددى سىزنىڭ شېئىرىڭىزدا ئوسمانجاننىڭ ئۇسلۇبىنى كۆرگەندەك، ئوسمانجان ساۋۇتنىڭ شېئىرلىرىدا ئاشۇ رۇس شائىرى سېرگېي يېسنىننىڭكى بىر سايىسىنى كۆرگەندەك بولىمەن. توغرا. مۇشۇ ئوسمانجان ئاكاممۇ ئۆزىگە ئاشۇ سېرگېي يېسنىننى ئۈلگە ياكىچۇ ئۈلگە قىلغانمۇ قانداق؟ ئوسمانجان ئاكاممۇ سېرگېي يېسنىننىڭكى، ھەقىقەتەن ئۆيگە كەلسەك، ئوسمانجان ساۋۇت ئاكامنىڭ ئۆيىدە بىر سېرگېي يېسنىننىڭكى رەسىمى كىتاب جازىسىدا تۇراتتى. تامدا بولسا نۇرىپە بىلەن ئۆزىنىڭكى، يەنى ئايالى نۇرىپە بىلەن ئۆزىنىڭ رەسىمىنىلا كۆرىمىز. دېگەندەك، ئوسمانجان ساۋۇت ئاكام ئاشۇ يازغان ۋە تەرجىمە قىلغان نۇرغۇن ئەسەرلىرى بار. سېرگېي يېنسېننىڭ ئەسەرلىرىنى ئاساسىي جەھەتتىن شېئىرلىرىنى ئوسمانجان ساۋۇت تەرجىمە قىلدى. ۋە ئوسمانجان ساۋۇت ئاكام بىلەن سۆھبەت جەريانىدا سورىساقمۇ، بۇ قالتىس شائىر سېرگېي يېنسېن دەپ سېرگېي يېنسېننى بەك ماختايتتى. ماختايتتى. شۇڭا سېرگېي يېنسېننىڭ تەسىرى ئۇچرىغان. ئوسمانجان ساۋۇتنىڭ، سېرگېي يېنسېننىڭ، ئانىڭدىن كېيىن ئۇ داۋاملىق ھېلىقى بۇ، ھېلىقى بەك مۇتەپەككۇر، پەلسەپىۋىلىكى بەك كۈچلۈك، پەيلاسوپلارنىڭ ئەسەرلىرىنى كۆرەتتى. مەن تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدىمۇ ماڭا مۇشۇ يۇنۇس ئەمرە ۋە نازىم ھېكمەتنىڭ پۈتۈن توپلاملىرىنى ئېۋەتىپ بەرسىڭىز دەپ، مەن ئېۋەتىپ بەرگەن، رەھمەتلىككە ياتقان يېرى جەننەتتە بولسۇن. ئۇ قالتىس شائىرتى ۋە ناھايىتى ئېسىل ئادەمتى، كەمتەر، پەزىلەتلىك ئادەمتى. پەزىلەتلىك ئادەمتى. ئارىمىزدىن بالدۇر كېتىپ قالدى. خۇدايىم ياتقان يېرى جەننەتتە قىلسۇن. ئائىلىسىمۇ، نۇرىپە ھەدەممۇ ناھايىتى ئېسىل بىر ئايالتى. شۇنداق. بۇ يەردە ئەسلەپ قالدۇق. ئەمدى سىز مۇشۇ چەت ئەلگە چىققان ياغىمۇ يەنە شېئىر يازدىڭىزمۇ؟ يا ئەمدى يەنە يېزىشنى ئويلاۋاتامسىز؟ يا بىراز ئاتلىرىڭىز ھېرىپ قالغاندەك تۇرامدۇ؟ ئەمدى بۇ شېئىرى دېگەننىڭكى، ئوسمانجان ساۋۇت ئاكامنىڭكى ۋە بىر گېپى بارتتى ماڭا. شېئىردىن سىز 1 مىنۇت يىراقلاشسىڭىز، سىزدىن ئۇ بىر كۈن يىراقلىشىدۇ. يىراقلىشىدۇ. سىز يولدا كېتىۋېتىپ، مۇنداق تەسەۋۋۇر قىلغاندىمۇ بىر شېئىرى تەسەۋۋۇرلارنى قىلىپ، يەنى بىر ئىككى كۇپلېت يا ئىككى مىسرا شېئىرلارنى يېزىپ قويۇپ بىر يەرگە، ئانىڭدىن كېيىن داۋامىنى داۋاملاشتۇرسىڭىز بولىدۇ. ئەگەر شېئىر يازمىغان كۈنلىرىڭىز شېئىر كىتابلارنى، ئەدەبىي ئەسەرلەرنى ئوقۇشىڭىز كېرەك. ئۇنى تاشلىۋەتتىڭىزمۇ، ئۇ ھېلىقى، ئىلھام ئۆلىدۇ دېگەن گەپتە. ئىلھام ئۆلىدۇ، سىزنىڭكى تىل ئۆلىدۇ، ھەممە نەرسە ئۆلىدۇ دەيدىغان. ئەمما بۇنى بىز بۇ نېمىشقا مۇنداق دەيدىغاندۇ دېگەن بۇ بىر نەسىھەت ئىدى. يەنە بىرسى، ھەر قانداق مەشھۇر شائىر ياكى يازغۇچى 35 ياشقىچىلىك نادىر ئەسەرلىرىنى چىقىرىپ بولىدۇ. چىقىرالايدۇ، ھە. ئۇنىڭدىن كېيىن ئاساسىي جەھەتتىن ئاشۇ ھېلىقى كۆپ ئىلگىرىلەش بولمايدۇ، ئېسىل ئەسەر چىقمايدۇ دەپ ئاشۇنداق دەيتتى. ئەمما مەن شۇنداق دېگەن ۋاقىتلاردا، ئۇنداق بولسا، بۇ زوردۇن سابىر ئاكام رەھمەتلىك، بۇ ئاكىمىزنىڭكى مەشھۇر ئەسىرى ئانا يۇرت مۇشۇ 50دىن ئاشقاندا چىقتىغۇ دېگەن دېسەك، ئۇ 20 يىللىق، 25 يىللىق تەجرىبىدىن. چۈنكى زوردۇن سابىر غۇلجىغا بارغاندا، قىپيالىڭاچ، بىرىنچى قېتىم غۇلجىغا بارغاندا يالاڭ ئاياغ كىرىدۇ. غۇلجىدىكى پۈتۈن ئىنسانلار ھەيران قالىدۇ، بۇ نېمىشقا يالاڭ ئاياغ كىيگەندۇ دەپ. چۈنكى بۇ ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ غۇلجىدا باشلىنىپ نېمە بولغانلىقى ۋە غۇلجىنى قاتتىق سېغىنغانلىقى، ئانا تۇپراق، يەنى ئۆزىنىڭكى ئۇ يەرگە بولغان مۇھەببىتىنى ئىپادىلەپ شۇنداق قىلغان. شۇ ۋاقىتلىرىدىن باشلاپ ئۇ نەنجىڭگە نەچچە قېتىم باردى، شۇ كىتابنى يازىمەن دەپ، ئاشۇ 35-40 ياشلىرىدا، دېمەك، ئۇ بۇرۇنلا باشلىغان دەپ شۇنداق چۈشەندۈرەتتى. كېيىن بىز كانادا، پاكىستان، پاكىستاندىن تۈركىيە، تۈركىيەدىن كاناداغا كەلدۇق. كاناداغا كەلگەندە كېلىشتىن بۇرۇنمۇ مەن ئەركىن ئەمەتنىڭكى رادىيودىكى زىيارەتنى قوبۇل قىلغاندا، كاناداغا بېرىپ نېمە قىلىسىز سىز دېگەندە، مەن مۇشۇ ئۇيغۇر ئەدەبىياتىنى تونۇشتۇرىمەن، شېئىر نېمىلەرنى يازىمەن دېگەنتىم. ئەمما بۇ يەرگە كەلسەك، ئۇ بىز ئاڭلىغان كانادا ئەمەس. ئەمەس، ئەلۋەتتە. بىز ھېلىقى ھاياتىمىزنى نۆلدىن باشلاپ. بىز ھېلىقى يىلتىز دېگەن روماننى ئوقۇپ، بۇ يەردە ھېلىقى پۈتۈن ئافرىقىدىن، ئۇ يەردىن، بۇ يەردىن ئۇيغۇرلارنى باغلاپ ئەكەلگەن، ئۇيغۇرلارنى ئەمەس، ئافرىقىدىن ھىندىلارنى. ھىندىلار. بىزنىڭ ۋەتەندە ماڭا قاراۋاتقان مېنىڭ ئاپام رەھمەتلىكنىڭكى يەنە مەندىن باشقا توققۇز پەرزەنتى بار. ئۇلارغا ئانچە-مۇنچە ما يەردە كانادادا ياشاۋاتىدۇ دېگەندىكىن، ئانچە-مۇنچە ئايدا بولمىسىمۇ 2 ئايدا بىر ئازراق پۇل ئەۋەتىش كېرەك. ئۆزىمىزمۇ ياخشى ئىشلەش كېرەك. ھەم بۇ يەردە قارىسام، ناھايىتى ياخشى مەكتەپلەردە ئوقۇغان، ماستېر بولغان، نېمە بولغان، ئەمما تولۇق بىر خىزمەتنى تاپالمىغان. ھەم تاپسىمۇ ناھايىتى تۆۋەن يەردە ئاز مائاشقا ئىشلەۋاتقانلارنى كۆرۈپ، ئانىڭدىن كېيىن مەن مۇشۇ قۇرۇلۇش ساھەسىگە بىر كىرىپ، مۇشۇ ئۆگىنەي دەپ، سىرچىلىق، سۇۋاقچىلىق، تايىن ھەممىنى كىرگەن بولدۇم. شۇنىڭ بىلەن بۇ مەندىن ھەم نەتىجە قازاندىڭىز دەڭە بۇ ئىشتا. بۇ ئىشتا شۇنداق. ئەمما ئەدەبىياتتىن، شېئىرىيەتتىن، پروزىدىن بىراز چېكىندۇق. چېكىنىشتى، چۈنكى ئۇنى ھەر كۈنى كۆرەلمىدۇق. كۆرەلمىدۇق. پۇرسەتمۇ بولمىدى دەڭە. كېيىن ھازىر ئەمدى ئىقتىساد ئەھۋال بىراز نورماللىشىپ، خوتۇن بالىلىرىم بىلەن جەملىشىپ، ئۆزۈم ما ئەھۋالغا كەلگەندە، ھازىر ھەم ۋەتەن سىرتىدا ئېلان قىلىنغان، ھەتتا ۋەتەن ئىچىدە ئېلان قىلغان، ئەكېلەلسەك ئەكەلگەن پۈتۈن كىتابلارنى، ماتېرىياللارنى كۆرۈۋاتىمەن. بولۇپمۇ مۇشۇ ۋەتەن سىرتىدا چىققان، مەيلى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى بولسۇن، مەيلى سۇتۇق بۇغراخاننىڭ بولسۇن، مۇشۇ كىتابلارنى، ئەدەبىي ئەسەرلەرنى كۆرۈپ كېلىۋاتىمەن. ۋەتەن سىرتىدا مۇشۇ فېيسبۇكتا بولامدۇ، ۋاتساپتا بولامدۇ، تارقالغان پۈتۈن قانداق ئۇيغۇر يازغۇچى ياكى ھەۋەسكارلارنى كۆرۈۋاتىمەن. ھەم كۈنلۈك دېگۈدەك ياكى ھەپتىدە بىر دېگۈدەك، ھېيزغا ئىككى مىسرامى، ھېيزغا بىر كۇپلېت، ياكى بىرەر ئابزاس يېزىپ قويۇپ قويۇۋاتىمەن. خېلى جىق بار ئۇنىڭ. مەسىلەن، بىر ئىككى، ئۈچ تال كىتابچە بولغۇدەك بار. ئەمما بۇنى رەتلەيدىغان، ئولتۇرىدىغان ۋاقىت بولمايۋاتىدۇ. مېنىڭمۇ بىر پىلانىم بار. بۇلارنىڭ ھەممىسى قىسقا زاماندا مەن بۇنى تەييارلايمەن، خۇدايىم بۇيرۇسا. خۇدايىم قەلىمىڭىزگە كۈچ-قۇۋۋەت بەرسۇن، تېنىڭىزنى سالامەت قىلسۇن. شېئىرلىرىڭىزنىڭ يەنە بىر توپلام بولۇپ، خۇددى كۆزلىرىمدە مۈگدەيدۇ قۇياش دېگەن كىتابىڭىزغا ئوخشاش ناھايىتى ياخشى چىقىشىغا تىلەكداشمەن. ئەمدى ئاخىرقى بىر سوئالىم. سىز خانىمىڭىزنى گۈلۈم دەپ ئاتايسىز. بىلىسىز، ھەممە ئاياللار يولدىشىنىڭكى گۈلۈم ياكى خېنىم ياكى جېنىم دەپ ئاتاشلىرىنى بەك ياخشى كۆرىدۇ. ئەمدى سىز بۇنى گۈلۈم دېگىنىڭىز بىر شائىرلىق تەرىپىڭىزدىن كېلىۋاتامدۇ ياكى ئۆزىڭىزنىڭكى ئايالىڭىزغا بولغان مېھىر-مۇھەببىتىڭىز ئارقىلىق دەۋاتامسىز؟ بۇ قانداق كېلىپ قالدى بۇ؟ بۇ گۈلۈم، مېنىڭ ئايالىمنىڭ ئىسمى ھەم گۈلنۇر تۇرسۇن. گۈلۈم دەپ ئاتىشى شائىرلىقتىن كەلمەيدۇ، ھەقىقىي مېنىڭ مېھىر-مۇھەببەتلىكتىن كېلىۋاتىدۇ. سەۋەب، مەن پاكىستانلاردا، تۈركىيەلەردە تۇردۇم، بويتاق، كاناداغىمۇ كېلىپ بىر نەچچە يىل بويتاق تۇردۇق. ۋەتەندە تونۇشقان نۇرغۇن ئاغايىنلار بىلەن كانادادا تونۇشتۇق، تۈركىيەدە تونۇشتۇق. ئەمما ئۇلار بىلەن بولغان ئىپادىلىرىمىز يا بىر ۋاق تاماق يېگۈچى بولغان ئارىلىقتا ياكى بولمىغاندا بىرەر قەھۋە ئىچىش بولغان ئارىلىقتا تۈگەيدىكەن. تۆت تامنىڭ ئىچىگە كىرگەندە يەنە بىزنىڭ گۈلىمىز قالىدىكەن. ئۆمۈرلۈك ھەمراھىمىز، ئايالىمىز قالىدىكەن. بۇ دۇنيادا بىزگە پەقەت ۋە پەقەت 24 سائەت ئاچچىقىمىزنىمۇ، ھەسرىتىمىزنىمۇ، خۇشلۇقىمىزنىمۇ، قايغۇمىزنىمۇ، ئازابلىرىمىزنىمۇ بىزگە تەڭ شېرىك بولىدىغان ۋاپادار ئايالىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى گۈلىمىز دېيىشىمىز، جانىمىز دېيىشىمىز، ھاياتىمىز دېيىشىمىز تامامەن توغرا، چىن يۈرەكتىن دېيىش توغرا. مەن شۇڭا بۇ گۈلۈمنى چىن سۆيگۈڭىز بىلەن، سۆيگۈم بىلەن، چىن مۇھەببىتىم بىلەن، ھۆرمىتىم بىلەن گۈلۈم دەپ ئاتايمەن. بۇ بولسا پۈتۈن ۋەتەن سىرتىدىكى، ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ ئايالىنى ئاشۇنداق ناھايىتى ئەتۋارلاپ، ئەمەلىيەتتىمۇ ۋە نېمىدىمۇ، نەزەرىيەدىمۇ ھەر يەردىن بۇ ئايالىنى ئاشۇنداق ھۆرمەتلىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بىزنىڭ پەقەت ۋە پەقەت، بولۇپمۇ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئايالىدىن باشقا تۆت تامدا ئۇنىڭغا ئۇ قەدەر ھەمراھ بولالايدىغان، جۈرە بولالايدىغان، قايغۇسىغا شادلىق، شادلىقىغا قايغۇ بېغىشلىيالايدىغان پەقەت ۋە پەقەت شۇ گۈلى ئايالدۇر. شۇنىڭ ئۈچۈن مەن گۈلۈم دەپ ئاتايمەن. توغرا دەيسىز. بوپتۇ، ئەمدى بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرايلى. رەھمەت سىزگە. سىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا رەھمەت. يەنە مەن سىزنىڭكى مۇشۇ قەلەملىرىڭىزگە مول ھوسۇل تىلەيمەن. گۈلىڭىزگە ۋە سىزگە خاتىرجەملىك تىلەيمەن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش.